زبر نا، زا زبر زا، لام زبر لا، نزل. خا زبر خا، لام زبر لا، خالا. قاف زبر قا، خلاق. صاد زبر صا، دال زبر دا، صاد. قاف زبر قا، صداقة. يا زبر يا، دال زبر دا، يدا. كاف زبر كا، يداك. با زبر با، لام زبر لا، بلا. غين زبر غا، بلاغا. طا زبر طا، با زبر با، طابا. عين زبر ع،